السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. فيلڊ مارشل سيد عاصم منير چيو آهي ته پاڪ فوج ۽ چين جي پيپلز لبريشن آرمي خطي ۾ امن ۽ استحڪام لاء حقيقي شراڪتدار آهن، پاڪ چين دوستي تبديل ٿيندڙ علائقائي ۽ عالمي چئلينجز باوجود مضبوط آهي، پاڪستان ۽ چين جي دوستي وقت جي هر ڪسوٽي تي پوري لٿي آهي، G H Q ۾ peoples liberation army جي 99 هين سالگرهه تقريب، فيلڊ مارشل سيد عاصم منير پاران چين جي دفاع ۽ ترقي لاء پيپلز لبريشن آرمي جي خدمتن تي خراج تحسين پيش، چيني سفير دهشتگردي خلاف جنگ ۾ پاڪستان جي فوج جي قربانين کي ساراهيو. پاڪستان پاران ٻطرفي اسٽريٽجڪ تعاون تي ٻڌل شراڪتداري کي وڌيڪ مضبوط بڻائڻ جي عزم جو اظهار. آمريڪي صدر ايران مٿان شدت حملن جي ڌمڪي ڏئي ڇڏي، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران کي وڏي شدت سان نشانو بڻائينداسين، آمريڪا ۽ اسرائيل گڏجي حملا ڪندا. پنهنجي بيان ۾ آمريڪي صدر چيو آهي ته حملا اڄ يا سڀاڻي ڪنهن به وقت شروع ٿي ويندا. حملن جو مقصد ايران کي سرينڊر ڪرڻ تي مجبور ڪرڻ آهي، آمريڪا رڳو ڪاميابي چاهي ٿو. ايراني پارليامينٽ جو اسپيڪر محمد باقر قاليباف چيو آهي ته آمريڪا ۽ اسرائيل سان جنگ ايران کٽي چڪو، دنيا کي ايران جي ڪاميابي کي تسليم ڪرڻو پوندو. پنهنجي بيان ۾ محمد باقر قاليباف چيو آهي ته ايران کي وڌيڪ مضبوط بڻائڻ لاء قومي اتحاد جي ضرورت آهي، جيڪڏهن ايران کي مضبوط ڪرڻو آهي ته هر ايراني، هر خاندان ۽ پوري معاشري کي مضبوط ڪرڻو پوندو. صوبائي وزير سيد غني چيو آهي ته جمهوريت بابت پيپلز پارٽي کي نواز ليگ کان سرٽيفڪيٽ وٺڻ جي ضرورت ناهي، اسين صوبائي يا قومي اسيمبلي ۾ خيرات جي سيٽن تي ناهيون ويٺا، بينظير جي حڪومت ۾ ويٺل اسان سان ٿا ڳالهائن، ڌانڌلي جو الزام لڳائڻ اسان جو حق آهي. 2024 جي اليڪشن ۾ نواز ليگ پنهنجون سيٽون هارايون پر ان کي کٽرايو ويو. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي سعيد غني چيو آهي ته نوان صوبا ٺاهڻ نه منهنجو اختيار آهي ۽ نه ئي عظميٰ بخاري جو. نوان صوبا ٺاهڻ لاء راضپو ضروري آهي، آئين ۾ طريقيڪار موجود آهي، سنڌ جو عوام ۽ چونڊيل نمائندا چون ٿا ته نئون صوبو نه ٺاهڻ گهرجي. پاڪستان ۾ ايڇ I V متاثر ٻارڙن جو انگ 7500 تائين پهچي ويو، سنڌ ٻارن ۾ ايڇ I V مرض جو سڀ کان وڏو مرڪز قرار، وفاقي حڪومت عالمي تنظيمن کان مدد طلب ڪري ورتي، صحت واري اداري موجب ايڇ I V جي علاج هيٺ 62,000 مريضن مان ٻارن جي شرح 12% آهي. سنڌ ۾ ايڇ I V سبب 4200 ٻار رجسٽرڊ آهن. اختيارين جو چوڻ آهي ته متاثر ٻارن کي خصوصي خوراڪ ۽ مسلسل طبي نگراني فراهم ڪئي ويندي، والدين ۽ تيماردارن کي ٻارن جي غذائي ضرورتن بابت آگاهي ڏني ويندي. سنڌ ۾ اڄ کان 3 آگسٽ تائين تيز برساتن جي اڳڪٿي، موسميات کاتي اربن فلڊ جو خدشو ظاهر ڪري ڇڏيو، ڪراچي ۾ اڄ شام طوفان ۽ گجگوڙ سان تيز وسڪاري جو امڪان، حيدرآباد، سکر، بينظيرآباد، خيرپور ۽ سانگهڙ ۾ اربن فلڊ جو خدشو، مٺي، ميرپورخاص، ٽنڊو الاهيار، ٺٽو ۽ بدين ۾ به شهري ٻوڏ جو خدشو ظاهر، لاڙڪاڻو، شڪارپور، گهوٽڪي، دادو، نوشهروفيروز ۽ ٻين علائقن ۾ به وسڪاري جو امڪان. لاڙڪاڻي ويجهو افسوسناڪ واقعو، ٻن ڀائرن سميت ٽي ٻارڙا کڏ ۾ ٻڏي فوت، ڳوٺ پير جهانگارا ۾ معصوم ٻارڙا پير ترڪڻ سبب پاڻي سان ڀريل کڏ ۾ ڪري پيا، اسپتال پهچڻ کان اڳ معصومن جي ساهه جي تند ٽٽي پئي، وارثن ۾ ڪوهرام برپا، فوتي ٻارڙن ۾ ٽن ورهين جو رضوان، سندس ڀاء ڇهن سالن جو سعيد احمد ۽ پنجن ورهين جو حسيب ڪلهوڙو شامل، وارثن موجب. هو رونبي تي ويل هئا، ٻارڙا کين ماني ڏئي واپس وڃي رهيا هئا ته واقعو پيش آيو. ورڪشاپ ويجهو جوابدار پنهنجي گهرواري کي ڪارنهن الزام هيٺ ڪهاڙيون هڻي قتل ڪري ڇڏيو. منگلي ٿاڻي جي حد چڪ 81 ۾ ستاويهن ورهين جي ثمينه جهنجهه قتل، اطلاع تي پوليس پهچي مقتوله عورت جو لاش تحويل ۾ ورتو. پنجاب جي خانپور ڪٽورا واسڻ ثمينه جي ٻه سال اڳ ارباب جهنج سان شادي ٿي هئي. پوليس جو چوڻ آهي ته جوابدار گهر ڀرسان ٻنيء ۾ پنهنجي گهرواري کي ڪهاڙيون هڻي قتل ڪيو، واقعو غيرت جي نالي ۾ پيش آيو آهي، وڌيڪ جاچ جاري.